سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه انتظار ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی بیات شیراز دستگاهیندادیر. فا بیات شیراز یئریندن تدریس اولونور. کؤکوموز بو تصنیفده، آلت سیملریمیز بو حالتده کؤکله‌نیر. اورتا سیملریمیز بو حالتده‌دیر. منتها سیملریمیزین بیرین بم صورتده کؤکلوروک. زیربم حالتده اولور. بو حالتده زیربم اولدو. و اوست سیملریمیز بو حالتده‌دیر. ائلیه بیلسک، سیملرین بیرین به صورت بم کؤکلوروک اوست سیملرده ده. بو حالتده. بو ماهنی فا بیات شیراز یئرینده‌دیر. اونا گؤره پرده‌لر کی عوض اولوناجاق، عبارتدیر بیری سی پرده‌سیدیر کی، سی بمل ایشله‌نه‌جک سی عوضینه. بو حالتده. بیری لا پرده‌دیر کی، لا بمل ایشله‌نه‌جک عوضینده. ر پرده‌میز ده ر بمل اولاجاق. پس نمنه ر دئسک، منظور ر بملدور. و می بمل. البته، می بمل پرده‌میز، می پرده‌میز بعضاً بیکار اولاجاق بعضی یئرده، یعنی می‌نین اؤز پرده‌سی ایشله‌نه‌جک، بعضی یئرده می بمل اولاجاق. بقیه